ریلوے سسٹم اسان جا بہتر پر اسان معاشرو جڑو تھی ریلوے سسٹم جي طرح اسان جا بہتر نه هوندا اسان جو معاشرو جو پاسو نمبر ڏيا هوندا لازم هوندو پر ريلوے سي هي نه ڪرڻ لاءِ فالو ڪرڻ جو پاسو اٽو سبب وغيره سڄي ٿي ويو اڄ پهرين جو لازم طور تي پاسو ٿيو ان سان پوءِ تي ڪنهن نه اسان جا هوندا اهي ان جي سکندا کائنات میں چار فورسز ہیں چین فورسز کا علاوہ پنجو فورس آئی کو یاد رکھی چاہتا میں یونیورس کی تو گل کریا کائنات کی تو گل کریا دنیا کی نا کیڑا کیڑا گریویٹیشنل فورس الیکٹرو میگنیٹک فورس اسٹرانگ نیوکلیئر فورس اینڈ ویک نیوکلیئر فورس جڑا پڑھیو تے موشن دے بہت سا موشن